جیڑھا وی تہاکوں درود و سلام آندا ہووے، سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مبارک تے پڑھ گھنسو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ بھائی اسلم صاحب دا حکم ہے، ذرا توجہ کریسو جنہیں۔ کوئی اپݨی جائیداد تے خوش ہے، اللہ کرے تہاکوں سمجھ آ ویسی، اساں پڑھدے پئے جو۔ کوئی اپݨی جائیداد تے خوش ہے، کوئی ول کہیں دی یاد تے خوش ہے، پاک نبی دا عاشق ظفر جشن عید میلاد تے خوش ہے۔ پاک نبی دا عاشق ظفر جشن عید میلاد تے خوش ہے۔ بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن، جیڑھے لوگ میلاد منیندن، اوہے لوگ نواب ہوندے ہن۔ چن توݨی ونڄݨا سوکھا ہے، سمجھ آسن تاں ول وی ماشاءاللہ، کیونکہ حضور صلی اللہ علیہ وسلم دے، تہاݙے ساݙے سوہݨے نبی پاک دے معجزات مبارک ہن، ذرا توجہ کریسو۔ چن توݨی ونڄݨا سوکھا ہے، تے چن کول ساݙا آوݨا ٻئی ڳالھ اے۔ پاݨی زمین چوں ہر کوئی کڈھ سڳدا اے، انگلی توں کڈھاوݨا ٻئی ڳالھ اے۔ سجھ چڑھدا لہندا لہہ ویندے۔ سجھ چڑھدا لہندا لہہ ویندے، تے دیگر تے ول آوݨا ٻئی ڳالھ اے۔ انسان تاں کلمہ پڑھ سڳدن، پتھراں کوں پڑھاوݨا ٻئی ڳالھ اے۔ سمجھ آئی ہووے تاں۔ انسان تاں کلمہ پڑھ سڳدن، پتھراں کوں پڑھاوݨا ٻئی ڳالھ اے۔ اوں ذات نے ہے ہک ذات بݨائی، اوں ذات نے ہے ہک ذات بݨائی، جیندے صدقے کل کائنات بݨے۔ جیندا ہاں ٹھردا پیا ہووے سوہݨے نبی دی شان سݨ کے، کیونکہ کوشش ہوندی بھئی نویں چیز سݨائی ونڄے، ذرا توجہ کریسو، نواں کلام ہے ذرا۔ اوں ذات نے ہے ہک ذات بݨائی، جیندے صدقے کل کائنات بݨائی۔ بڑا خوبصورت اچھا۔ او اے چندر یا سورج تارے ہن، او اے چندر یا سورج تارے ہن، اوندے نور دے محض نظارے ہن، اوندے نور دے محض نظارے ہن۔ جیندی زلف دا صدقہ رات بݨائی، جیندے صدقے کل کائنات بݨائی۔ تے وی حضور دا غلام ٻیٹھا، کیونکہ ٹائم انہاں مختصر ہے، نویں کلام دا ہک اشعار ٻیا پیش کیتی ونڄے، ذرا توجہ کریسو ذرا۔ او ہݨ کیا آہدا ٻیٹھے؟ اوئے لڳن، حضور دی آمد جو سہی، او خوشی دے وچ یعنی کہ کجھ آہدا ٻیٹھے۔ اوئے لڳے نعرے ہن چودھار تے رب اشعار ݙیندن۔ اوئے لڳے نعرے ہن چودھار تے رب دا یار آ ڳئے، سوہݨا سئیں من ٹھار آ ڳئے، مٹھا سئیں من ٹھار آ ڳئے۔ بڑے خوبصورت اشعار۔ اوئے آیا روندیاں کوں رہاوݨ، بس رہو۔ اوئے آیا روندیاں کوں رہاوݨ، رنگ اڄڑیاں کوں سئیں لاوݨ۔ اوئے ݙکھ غم توں سب کوں بچاوݨ سئیں سرکار آ ڳئے۔ اوئے ݙکھ غم توں سب کوں بچاوݨ سئیں سرکار آ ڳئے۔ سوہݨا سئیں من ٹھار آ ڳئے، مٹھا سئیں من ٹھار آ ڳئے۔ ٹائم مختصر ہے، ذرا توجہ کریسو۔ ہک حضور دا غلام ٻیا ٻیٹھا، اوں اپݨے انداز کوں ذرا پیش کیتے، نواں کلام ہے، ذرا توجہ کرنی ہے جناب۔ اوئے اچیاں شاناں، دل کریندا پئے کہ ہکو پڑھوں دوبارہ اچھا، ذرا توجہ کریسو، تریجھا میرا جملہ ہے ذرا۔ اوئے اچیاں شاناں ساݙے پاک حضور دیاں، ریساں کون کرے اللہ دے نور دیاں۔ اوئے اچیاں شاناں، اوئے اچیاں شاناں ساݙے پاک حضور دیاں، ریساں کون کرے اللہ دے نور دیاں۔ ایندے میں ہکو اشعار پڑھݨے تے ہک صرف مولا کائنات دا اشعار، حضرت امام حسین دا، برکت واسطے جو حضور فرمائے، میری اولاد دا جب تک ذکر نہ تھیوے تو او توڑیں یعنی کہ ذکر ادھورا ہی رہ ویندے۔ میری ݙات وی، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، ترے لکھی ڳئن۔ حضور فرمایا یعنی کہ جیڑھا چوتھا اشعار، صلوا علیہ وآلہ، فرمایا، شیخ سعدی کوں فرمایا، اے نعت میری اوں ویلے تک مکمل ہے جب تک یعنی کہ میری آل دا ذکر نہ تھیوے۔ توجہ کریسو، ایندا اشعار ذرا خوبصورت ہے جناب۔ او شان جیندا اعلیٰ ہے، مقام بلند بالا ہے، مقام بلند بالا ہے۔ اوئے ڳلاں ݙسدا اے، اوئے ڳلاں ݙسدا اے، عرش برین توں دور دیاں، ریساں کون کرے اللہ دے نور دیاں۔ میں ہکو جملہ پڑھݨے، کیونکہ قصیدہ میں پڑھݨا نہیں، ٹائم ہک ہے نا، صرف ہکو میں جملہ یعنی کہ رباعی دا چار اشعاراں دا یعنی کہ میں ہکو پڑھدا پیاں، ذرا توجہ کریسو جیڑھا ہے۔ کربلا دے ٹٻے تے کھڑ کے حضرت امام حسین پاک نے اپݨے نانے کوں کجھ عرض کیتے تے اوں منظر کوں شاعر نے لکھے۔ تے قاری صاحب پڑھدے رہے نے، ذرا تساں انہاں کول سݨیا ہوسی، لیکن میں تہاکوں اپݨے نویں انداز وچ سݨیندا پیاں، توجہ کریسو جیڑھا ہے۔ اڄ نانا تیݙا لہہ ڳیا ہے، اڄ نانا تیݙا ہو لہہ ڳیا ہے، تے احسان توں پچھ ہݨ راضی ہے۔ ہائی ازل توں پیار۔